سال سرے گگڑ دی پائے بانے اور خطودی گرمی گی ورسرہ سر بدبوئیم کئی کا دیر بدبوئیں شیر ددائی قسمنا حجارت الکبریت وی پا جہنم کی چور پائے بانے تیزی کی محبت بوئیں کی وقود والناس بیا بھی سوالات وقود ہوئی خشاک تا چپائے بانے اور بلی خشاک چنین اور ہونے بلی کا نو سوال دار ایسی اویلو شو چی خشاک کی دا خلق دی نو دا خلق چی لانے دی داخل شیئے اور بسی شی بلی معلوم سے نبو بلی گی حال دار صحیح دا قرآن و سنت ثابت اور اللہ دیر مخ کے پیدا کرے اور بل کرے دے نائے پسیش بل کرو پسیش بلے دے یو توجیدہ و چاغا سب بلے دے اللہ تمعلوم دے پائی کسی بات کرے خو کلے چھے وہ تخلق داخل شی نا وقت کے دا وقود ذکر کرے دا وقود مطلقا نئے مانے دا خشاک دا غور جہنم پس داخل دل و خلق نمسی الناس والحجاران بیا دیوانے بلی کا یا کہنی شی جناس وقود دے پا کم وقت کی داخل شی اور گڑھ چلے دا وقود دے دا مخینا اور مخینا پائیوانے بلی دویم داری چرا پا تشبیح بانے بنائی الناس والحجارہ پائے کی سوزی کل وقود دا کل وقودی پاسے تشبیہ ضرب کیا خلق و گٹے پائے کی بئی پشانت دا خشاک خشاک ہوئی دیتے چی سوزی پہور کی کن دا خلق بمدا سی سوزی بعض غرابل سبب تا اشارہ کرے کہ خشاک سرے مانے سبب دور دے نو مراد تندے کی دے اسباب و توقع دے ہاں الناس مانے معاص الناس عبارت الناس للحجارہ دا بعید توجیہات کی اغولی بلیگی ذکر خلق دا گٹھ عبادت کئی کر قبر وانی مگٹھی لگولی آغیل عبادت کئی بوتانو کی مگٹھی لگولی عبادت کئی اکثر دائی بار صورت ہے کہ الناس والحجارہ عام خلق مراد دی اور خاص مومنان گناہگار پری کی داخل دی اور کنا نو کلے شیر وقود دہا دی و پکی سوزی پشانت دا خشاک خشاک کی روک شے نہ پائی تول ایری کی اور حدیث کی راجی مومن چرے دیکھ اور توور دین زینہ دا سجدے نہ سیدھی والا دا سجدے زینہ دلیل سے ہے کہ الناس سوگری معنی منکرین کافر مشرک بل دلیل پہ اور پسیرے اعدت للکافرین دا اور سوال دارے چلے رست بلی کی با کنا بل شیرے جواب کو عدت دارا مخ کے نہ تیار سے عدت اعداد دنار قرآن کریم یولس کرت ذکر کرے مخ کے نہ تیار دے مخ کے پسیغہ فعل ماضی ذکر کرے رد دے پائے معتزلہ اور مخکری معتزلہ آگی جنت و جہنم رست پیدا کی او سنی معتزلہ منکرین حدیث ہوئی جہنم مانم نشتا مرد آستا یا رہی دنیا کے چی پا تکلیف اختا شنو دا جہنم دے پتہ بلا تو لگی جہنم دا تکلیف مرا ایسر سے مناسبت دے اللہ انہا مخ کے نا پیدا شیر عدت لیکن جنت پبارک معدت سے وہ کرت جنت ہم دمخ کے نا تیار شیر عدت جہنم ہم دمخ کے نا تیار شیر یہ اولس کرت دائی
خود چار پارے للکافرین تیار کرے شیر دا پار دا کافرانو. کافر سو شاہ منکر دا عبدو ربکم، منکر دا کتاب و منکر دا رسول ریب والا دغ کافر دی کر اشارہ شدے صدا انکار مکوئے جانم تبلر شے تخفیف شد پار دا مسئلے. سوال بھائی کی داو چلا میں ویلی للکافرین لام کو دلالت پہ اختصاص مانی کئی کا خاص دا کافران دا پارا تیار شوئے دے. نو خوارج تین دا مسئلہ رو باسی چتا سودا مانے چھ مومن گناہگار بجانم تزیم نو پتہ لگی سے کافر شیر ذکر تز اور عدت دل کافر. مورجیا پکی خوشحالی کی گڑا کے چھ مڑا اس من خوشحال شو جانم تو صرف کافران دی مومن کاس کئی کنا ناروا دی کئی خو دے کو جہنم تنسی اخو کافران زائد وایا نور آیتون نصوص شاعت مغر زائد دانشی آیت بنے نور شاعت پرے دے دانی دا تطبیق دا پارا دا دیو قول خدا دے دیتوئی اکتفا عربی کی دا طریقہ شتا قرآن کے یو شی ذکر شی پائے اکتفاو کی بل حضر کی بلے تابع غنطی چارست بعد ایتون کی رازی سرابیل تقیکم الحران نولی والبرد نیشتا برد کے خزمگا دیر پکاری کی سرابیل قمیسونا اگر پکی اکتفان پریخ ہے کنی آو سر مراد دے دارنگی بیدک الخیر ولا شر تکلیف دے چاپلاس کرے دے توی اکتفا دل تمدائے عدت دل کافرین والمومنین العاصین و کلام اگدیزے چاہی سر عاصین مومنین و عاصین وے نیو بانے اکتفا ہوگا. دویم قولدار چی دے تخود تیاری ہوئی کنا عدت اللہ نے مراد سے دے دے تیاری ہوئی دا قیدہ رکھنا ڈوڑے شاد پار تیارشی اور سب کی توفیلی راشی توفیلیان دا مطلب نہیں کہ بل سرے دان خوری سو کروی خوری پا کی مہمان راشی توفیلان راشی اب تیاری باز دپارشی نو تیاری دا دلالت پدی نکی چی کافران پورے خاص اور مقصد پکی پا کافران دی. دریم داری شدل تکی تخصیص مراد دے تیار شیر دا پارا دامیشوالی دا کافرانو پائے کی کافر بپائے کہ ہمیشہی دا دا خلود دا پارا تیار اور عدت دل کافری نو کافر خواہوں و مراد تناغشو چھ مخ کی سر تعلق للی اعبدون کافر دے منکر دے دا قرآن منکر دے دا رسول منکر دے دا غور نظام ساتے دایت سورہ تحریم کے اوگورا دائے پا سورہ تحریم ینس کے روڑی اور اصل مومنان سر خطاب یا ایھا الذین آمنوا قوا انفسکم واہلیکم نارا شپگم آیات سے وقودها الناس والحجارہ او ایمان والا زان بچ کے خپل بال بچم بچ کے دورنا بالدعوت والوعظ نور نصد اسباب دور نظام ساتے دا شعور دے دائے خشاکری خلق و گٹھیم سوال دار النار لنکرہ ویدہ نکرے پار جملم نکرہ پکاری اللتی پکیویا نہ دے لے دد تک کی النار الاسلام بعض خدا لفظی ہو جو مفسرین ذکر کے اور چاپ کے رد کریں چویلی سورت تحریم مخ کی نازل شو اور سورت بقر رست نازل شو نان سے ذکر نکرہ ویلے اور شیئن مخ کی نکرہ شی نبیا معرفہ شی کر حروف المعانی وغیرہ پایا رد پیچھے نا سورت تحریم رست نازل شو مدنی سورت تے رست نے
سورہ بقرہ او آیتونه هم مخکې نازل شي دا توجیه ستانه صحیح کی دیکھ بل توجیه ده اور هغه آیت خطاب دے د مؤمنانو سره او دا چې د کافرانو سره مومن د پاره نار نور سره لغون تکي و نکره ذکر لک شان لګ مودا پوره ذکر دانه کې راو او د باز د کافرانو کافر د پاره خو پورا اور دے تعریف دے دے کہ معرفت پورا والی د پاره کمال د پاره پورا اور دے د پاره د کافرانو پورا جہنم ذکر للکافرین سرا آخری جواب تم اشارہ اب مومنان د پاره خو لګ مودا اور دے ذکر ای د پاره نکره وچ الشیطان الرجیم وبشر الذين آمنوا وعملوا الصالحات أن لهم جنات تجري من تحتها الأنهار كلما رزقوا منها من ثمرة رزقا قالوا هذا الذي رزقنا من قبل وأتوا به متشابها وَلَهُمْ فِيهَا أَزْوَاجٌ مُطَهَّرَةٌ وَهُمْ فِيهَا خَالِدُونَ دویم باب سورت کے مقصد دا قرآن کریم پیش شایتا دعوت توحید ہوئی اور آگے اس بات کو پاخلی دلیلون انفسی آفاقی چاہ اصل کے مواد تربیت بیادویم صداقت رسول و کتاب بیان کا طریقہ تحدی اور مناظرے دا پار دا تاکید دا مسئلے دا توحید بیاد قرآن کریم اعجاز پشرط اور پہ اخبار دوار سرتیش کا اور تخویف اخروی بائے مرتب کا چار کل دری دعوی دری کتاب مقابلہ نشے کولے ناسن جور تلر شے داغینا زان بچ کے پاس باو اور تخویف پسی اس پریات کی بشارت ذکر کی دادا قرآن کریم طریقہ آیتون کلچ تخویف عذاب ذکر شی ورسرا بشارت ذکر کی کل بشارت ذکر شی اور پسی تخویف ذکر کی ابن کثیر ہوئی ددے وجہ نہ قرآن تب مسانی ہوئی نہ مسانی وجہ تسمیہ دارا چا برق برق چلی ذکر د زدین ذکر د حال منکرین و بیاد مومنان او بدے کی ترغیب بھی آغا مسئلے چمخ کی بیان شوئے دا عبدو ربکم دا مسئلہ ولی ومانے دا دے پا منل سرا دا اخروی خوشحال حاصلی بشارت مخیم ویلو دنیاوی اور اخروی دو قسمیں دنیاوی ہو دیر کم نے اخروی بشارت اغاصل کے اور ابدی دے اصلی دی آیت کی بشارت اخروی و ذکر گئی بیدا عطف دے دمخ کی آیت پا معنی بانے دانے چی فتخو امر دے نو بشر امر دے نال تا امر بل چاہتا ہے دیدے کہ بشر امر بل چاہتا ہے لیکن کل چی دمخ کی آیت معنی رو ہوتا
خدای حاصل لوت چې انذرهم عن النار، او يروا دي کافران لره د اور د جهنم نه، او توای چې فتقون نپائے بمانا عطف شو چې وبشر. بشارت چی آخ یو مصدر دے، فاعل غواړي او مفعول غواړي چاہے ته مبشر وي او مبشر به غواړي. فاعل د بشر عام پرخه آسوک دے بشارت ورکون کے نبی صلی اللہ علیہ وسلم زکاول مخاطب آرے مخ اب دنا کی بیان شر ندارنگ ہارا غصوب چاغد دے بشارت اہل لے صحابہ کرامی تابینی قیامت پورے دعوت کو ان کی مبلغین دامر دیگی تچ بشر ام بشر لهم چری الذین آمنوا وعملوا الصالحات اور دیتا اسباب البشارتوں میں ام بشر بھی بسی ان لهم چھپائے کہ بے مقدری اصل و بے ان لهم معذر بشارت چار زیر پمانا راجی بغیر د لفظ بشر نہ دا قرآن کریم کی پینزا تیا کرت دے اور مختلف وجوہ سر ذکر دے. کل ذکر شی بشارت منصوب اللہ یبشرهم اللہ والزیر ورکی لیکن سورہ توبہ یہ شاید کے براش اور یوصل یول سیاد کیوں دے. دویمہ طریقہ سی بشارت دو امور د دنیا، بشارت دنیاوی نہ بلکہ دو امور د دنیا ولد سر بشارت ورکول لکه څنګه چې ابراهیم علیہ السلام له ورکړو. دانګ بشارت دنیاوی کلسی نصرت اللہ پا دنیا کی چې اللہ مدد کی. قرآن کے آدرے کرتا ذکر دے. دارنگ بشارت کل منصوبی نبی تا اغتا حکمی کہ بشارت اوکا امر نبی تا اولس کرت را کرے قدیات کے ماں مخاطب ہو. کلم ملائک ہوتے نسبت کرے چاہی بشارت ورکی حامیم سجدہ کے راضی دیر شاید کے ندارن کل بشارت دا دنیا پنی نور سجدون لک ریاح مطر دا بارانو دا ہواگانو اگی تیم بشارت ویلے. دارن قرآن کریم میں سبب د بشارت گرزولے قرآن سے بشرا دے بشیر دے لتبشر به. دارن بشارت پہ جنات سرے ذکر کرے لقدیات کی دارن نور روایتوں کے خدا اصل بشارت دے اخری نکل بشارت پر سمیلت تحکم ذکری مسخرہ کی اور پورے اگے توید عذاب بشرم بعذاب علیم. دا مختلف طریقوں سے ذکر کی آمخ کی منگا اصول کے بشارت سے ہی اولنے خبر کہ پیدا کی خوشحالی پہ بشرہ کے
اول خبر دو خوشحالی چاله ورکی نو دې کې څنګه نبی صلی الله علیه وسلم ته بشارت ورکا ولدین مخک آیاتونو کې سورۃ مکی او چې دا نور راغلي چې جنتونه شته دا اولنې خبره نشګه یو قول خداو چې دا سورۃ اصل مخاطبہ یہودیان تھا اور تے دین مخ کی قرآن خطاب نہ کرے داولن خطاب مراد سے پاغی کی چکم خلق ایمان راوڑے کم خلق عمل صالح کرے اگی تداولن خبر دی ادم نقطہ او چمکم ویل جو قرآن کریم بیان اول ہر وقت کی بشارت تے نئے نئے تجدد بشارت سڑی کی پیدا کی الذین آمنوا وعملوا الصالحات دا مبشر لهم اور دی تو یہ اسباب دا بشارت دے بشارت حقدار سوک دی قرآن کریم عام طور سرا دی بشارت اخروی کی دو صفت لگولی دی ایمان و عمل صالح بغیر جدین جنت نہ حاصلی اول شرط ایمان دے بالاتفاق کنے کا معلوم نہیں کچھ ایمان نہیں نہ جنت تن شکل مطلقاً اور ایمان نہ مراد مخ کی مویلو ایمان مطلق ذکر شی ایمان شرعی کے مراد آخری ٹول ایمانیات منل اللہ منل دا توحید منل ملائی کتابنا رسولان تقدیر قیامت منل دا ٹول راجم شدیتا الذین آمنوا اور ایمان شرعی کی شرط دا ہے کہ شرک بسر نہیں گٹ کڑی کا ایمانیات منی شرک و سر نہ گڑے ذکر توحید مراد ندام مجموعہ شراجہ میں شدی تو ہی الذین آمنوا آمنوا بیان شر فاعبدوا ربکم کے بس بندگی رب بغیر دے اشراک نہ ٹول ایمانیات تاصل کی شامل نہ وعامل الصالحات بل شرط بولے کہ جنت حاصلی کلشد ایمان سر نیک عملی تقریباً سوال و مشہور چدین خدا روزی شکل نیک عمل و سر نہیں جنت تنشت لے گا دا خود معتزلہ و خوارج مسلک شا چاہیے ہوئی کہ ایمان بھی ہو لیکن عمل نہیں تو جنت تنشت لے جواب دار ہے محکم ویلو قرآن کریم کامل مرتبے ذکر کی جنت تطلق دو قسموں یو خو صرف استحقاق جنت تے کاروا خو تے لڑشی بل سر دخول ہے ولی چاول سر کے لڑشی جانم نے بالکل بشی ناول نے بشارت صرف ایمان سرا سلی نفس استحقاق الجنت نور نصوص پائیوانی دلیل شتا لیکن دویم قسم کہ اول لرشی جنت تا ہمیشہ بکی دا بشارت پا دوست لبنار ایمان اور نیک عمل اور دا معلومی درین چھ لہم مخی کرے ان لہم جنات لہم کے تحصر دا مسلم لینے مراد لہم دیل خاص دیل جنتون دی اور ولا نشتا انتدامانا مراد دا بشارت کامل شد
پورا زیر آیت آسان رہے کہ توحید پکی اور نیک عمل پکی، ایمان پکی کہ ایمان پکی نو جنت بالکل نشتا، کہ ایمان اور نیک عمل کے نقصانوں بیا نمگڑے خبر ہے کہ ریشی شراول سر نلاڑ نشی جنت تا اول کے جہنم تبوزی پورا چی حاصلی گی پری پورا بانے حاصلی گی پورے جنت دپارا پورا سبب پکار دے سے ایمان اور نیک عمل ہوئی. عاطف دا عمل پہ ایمان دلالت دے نہ کہ جدے بالکل داغنا مطلقاً مغایر دے نہ عاطف مغایرت میں وجہ غاڑیت دے دا حمیت دا عمل دا وجنا نے ایمان سر بیا عملم ذکر کر آئے کی داخلی اوکار سنگے الصالحات وزن دفائلات فاصل مانا صفتیہ فائلتن و فائلاتن دا ہمیشہ موصوف غاڑی صفت دین موصوف تا محتاج اس دے موصوف سے اصل معنی کی تقدیر عاملو الخصال الصالحات خصال موصوف کی رجمہ خصلتن کارونا کئی کارونا نیک نیک لیکن لفظ صالح و صالحات دبیادا سے لفظ دیں چرل تمانا صفتی دینار و کشیر دا مانا اسمی دا ہر نیک عمل دا پار دانون کرتے دلے اسمیت غالب شیعہ موصوف تاجد نہیں. صالحات کارون ست ہوئے صالح صلح پاسل کی ہوئی برابر ہے تا موافقت تا لیکن صلح تصلح ہوئی دو تن برابر ہو موافقت روغا عمل تو سارے کل ہوئے جو موافقی دا کتاب و سنت سرا جوڑا خی کنا سسرے جوڑا خی دا قرآن و سنت سرا اگر تبنے کمل ہوئے بیزائی روح المانی مانا کئی صالح من العمال ما سوغه شر و حسنه صالح عمل سے تو کہ جائز کڑی دلیل شرعی دایو شرط دا جواز دپارے شرعی دلیلی کلک شرعی دلیل نہیں ناغا سے عمل دے لیکن صالح نے فسق و فجور دے او کا ثواب ورطوین بیدات دے عمل دا قرآن و سنت مطابق دلیل شرعی والا بکار بیاہل علم ہوئی سے دلیل شرعی یواز فرض واجب سنت دپار نہیں مستحب دپار بھی سوچ اوشے دعوی کی چدا مستحب دے وہ تو دلیل شرعی پیش کر فقہ دائی تعریف نہ کڑی مستحب ہوئی کلایت ہوئی کہ نبی صلی اللہ علیہ وسلم نہ کل کل ثابتی کل کل ثابتی اور تاکید پکے نہیں اور دارنگ مستحب کل عقیدہ تولی ما حبہ السلف صحابہ کرام نے ثابتی تابعین نے ثابتی درجہ دلیل شرعی ہوئے کہ کل چیزیں اسی دلیل شرعی نشتا ناد سرا مستعب نشی کہہ دے دا بدعات کی اور توی اس دا اس خاتون بھی ادواگانی بجمع میلادون جائے تو جمع کی دل خاتون دا جمع کی دل اور سنئی
دا ټول سی خلق جو ته مستحب وي او دا مصاب کوم تعریف په صادق ده آیا نبی صلی الله علیه وسلم کړي صحابه کرامو تابعین نه ثابت دي نه ثابت نایت صالح عمل نه لکی بیا پائے کہ بل قید سو او شر بس سو حسنه ولیس دلیل شرعی سر جائز دی فقط نایت مباحم لکی کا مباحم دلیل شرعی تا محتاج دے مسلم ثبوت کی متاثل سی باحت سر دلیل حکم شرعی یقتضی دلیل شرعی یوشی تا چی مباح وینم دلیل شرعی بگوری مباح سے مباح شرعی شرعی دلیل سے لیکن تمہارے سے مباح چرے دت صالح نہیں لکھی ثواب پہ نہیں کر مباح آئے تھی ثواب پکی نہیں اور صالح آئے تھی ثواب پکی مراد دے ذکر حسنہ قید ورسرہ مراد دے نعمل صالح سے تو عمل سے قرآن و سنت سر ثابتی اور بھائی کی ماند ثواب پرتے نہ ثواب نو قرآن کریم ہمیشہ عقید لگولے صالحات صالح صرف عملون نے ویچے عملیانی عملی ہوا نسوالی نے ہم عملی دے صالحات پکار دیوا عملنا موافق دا دلیل شرعی عملنا مطابق دا سنت دا نبی بس دی تو صالح عمل ہوئی دا دو کار چکڑی اس پری بانے زیر بنا کئی مبشر لہم داشل مبشر بھی سے چالا زیر اور کہیں دستشی اور کہے گا دست زیر اور کہے زیر اور کی دو جنات پا کامل مرتبہ ان خدای دا تاکید دا پارا بشارت کے لئے تاکید پکائی دا ضرورت تسلیب اصلی لہم کی ماتے لہم کی دا اشارت دیر شدی دا پارا اور نشتا دے دے پارا لہم مقدر کرے اگر فی لہم کی مانا دا حسر دا خاص دے خلق لرا ایمان ہونے کمل پکیرے خاص دی لرا جنات تھی چدا پکی نہیں ایمان ہونے کمل پکی نہیں جنات والا پدے طریقہ نشتے جی کا مرست بیان ہے جنات دب سے بھی آئے لے جناتن جمل جنتن دا جن جن اصل لغت کی پٹول تو نو جنت سے اصل لغتن یوزل پٹول الفاظت للمرہ بیا جنت اغیو ونی توئی ون گورا دومڑی رسانگی پانی پکی چلان دے ازمکا پٹکڑی کلایت جنت ہوئی تو دریم بیا جنت اغا مکان تا ہوئی چپائی کی گوری ونی بوٹی اولان دزمکہ پٹکڑی لیکن دنیای باغون تکلا جنات ہوئی کنا دنیای باغون تا ہم جنات ہوئی قرآن کریم کی پینزیش کرت جنات دب سے ویلے دا دنیا باغون ہوتا نو سلورم بیا جنت سے دوئی جنت دا قرآن و سنت پہ اصطلاح کی اصطلاحی معنی او مقام دا ثواب دا پار دا مومنان پرز دا آخرت
ناغی آواز ونی نہیں چی بس آگئی کی صرف ونو بانے بسکے بس آگا محل زیر چی دا بیشمار نعمتونو دا پارا مقام دے. اگر جنت قرآن کریم کے مفردم ذکر کرے تسنیم ذکر کرے اور جمعم ذکر کرے. مفرد کراشی ما غیس میں جنسی طول جنات تا تسنیہ کی راشی آگئی کے دو قسم نتائے اشارہ سورہ رحمان کے براشی. جمع کی راشی نبائے کے دیر قسم نتائے اشارہ دیر درجات ہوتا اشارہ. ذکر حدیث کی راضی جنتوں کی سل درجی سل لیکن سل طبقے کے والے اور یو درجہ دمر لوے دا وسیدہ لیکن سمکے نے سے ترسمانہ پورے والے. اور دی حدیث کے مرادی سمان جنا ات دروازے ات جنات کی بیا ہر یو کی دمر طبقی. قرآن کریم کی رائے نمونے لی سرد آیت صفاتنا کلے اور نفس جنت پہلے جنتوں جنات دوے میں آیت دار السلام ویلے قرد سلامتیا سورہ یونس پینزی شاید کے راجی بلاغی دار المقام ویلے قرد دیرہ کے دلوں سورہ فاطر پینزہ دیر سے آت کے لیکن دنیا خدا الفنا ہے کر بلایت جنت الماوا سورہ نجم لسمایت کے راضی بل جنت عدن ہوتے ہی عدن میں قامت تو دیرے تو ہی ہمیشہ والے. بلایت فردوس ہوئی فردوس تکشین باختہ ہوئی. اور حدیث کی راضی اوسط الجنت وعلاہا دا ٹول کی ڈیر اچھتا مرتبہ. بلایت جنت النعیم ہوئی نعیم جمال ڈیر نعمتن. بلاغیتا مقام امین ہوئی مقام دے دا امانت بالکل دروغ موٹ. بلایت دار الحیوان ہوئی دار الحیوان سورہ عنکبوت کی راضی سلوش پہ تگی کور دے دا ہمیشہ جون. بلایت مقعد صدق ہوئی مقعد صدق عند ملیک مقتدر. سورہ قمر 50 سے آیت کی بل قدم صدق نے مرتعی پہ تفسیر وانی بنا رہے سورہ یونس دویم آیت کی دایاولس اسماء سرا ذکر کی. دا وجم نے ذکر چی جنات ذکر کر ناغٹول قسمنا دا جنتون تی مراد دی. ان لهم جنات سو قسم باغونا دی تجری من تحتها الانہار لاول زیری دا پارا مکان شرط ہے چو خوشحالین و توائے زی بدل در کم لاول زی پکار دی اور آغا سے زی پکار دی چپائے کے منافع پوری. نو کلک جناتی باغو نہیں ونی بوٹی فصلو نہیں لیکن بپا کی نہیں بیا اس جل کے یا اوچی چلتا سوکڑا براشی یا اوبا کلکل اوچی بیا ہم سے فائدہ نشتا گا نا تجری من تحت الانہار اشارہ رسو ہمیشوالی دوبو دنیرون تا چاہ سبب دا تازہ گئے بیگی ہر وقت من تحتها تحتم لان دیتا ہوئی دا
لیکن من پائے کی د تاکید د پار راځي چې چرته په تحت آ کې بل تعیل نشي نو ها زمیر دې کې ستر راځي دې جنات راځي د جنات نم لان دې څنګه نهرونه وي جنت خدای غټول زیت وي کا یو قولدار چې جنات حاصل کې ونه ته وي داغه اونو ته جنت ویلې نو دونو د لان دې برابرۍ کړ ونو د لان څنګه وي ونی په صفون باندې ولاړی په قطار او پریمینس کې اوبر رواني ز سانګو د لان دې شوي کا و حدیث گرایل تجری من غیر حدود د جنت نهرونه بغیر د کندو نه وي زاول کنست نه دغسی بيږي خو په یو نظم سره هم مناسب وری نه بیا قرآن کریم کے عام زینوں کی جدا ذکر کرے فرمائلی تجری من تحت الانہار لیکن سورہ توبہ کی یو زیر یو سلم آیات پائے کو سر من نے ذکر کرے وعد لهم جنات تجری تحتها الانہار سلم آیات التے من ولی لے کر اگر صحابہ مقام من کی سنہ سے فاصلہ راجی فاصلہ چکے دیشی در باغنوں در یونوں دو بو پمینس کے بس فاصلے نظر صحابہ کو بشارت کے تھی من لرے کر نا بالکل متصل لی انہار دونوں سردی یوزائے صحابہ شان کے دیر تاکید ہے کو منت نظر بعض علی تحت آسری تحت غرفها و مساکنها باغات دی ونی مناسب پکشتا بنگلیم پکشتا رے دری دا بنگلو دا لاندے بنا ایرونا بھئی انہاری جمع دا نہرن نہر لغت کے کنستل ہوتا ہے یوزائے کن ازمکو کن نیر سنیر ولی ہوئی ابوہ زی کنستی کا بیا متقی ولو توی ولی سندونا اگر تولی کیا الانہار اصل اربائی کی سندونا توی دیر غٹی ہو بوچ یو سمندری سمندر نہ کم سندونا سواد سینو کابل سینو دایتا انہار کل باید دین وڑی اغیر تولی ہوئی قوم سینتا نزدی و کسرت دوبو کی وارو وارا لختیشی کا نایتا انہار نوئی وڑی نالے ایتا جدائل ہوئی بیا انہار بیا جمع راوڑے اشارہ دا چاہ انہار دیر دی سمر دیر دی سلور قسم دی سلور سورت محمد کے پینزر سیاد کے سلور قسم انہار ذکر کری مثل الجنة التي وعد المتقون فيها انہار من ماء غیر آسن وانہار من لبن لم يتغیر طعمه وانہار من خمر لذة للشاربین وانہار من عسل مصفى پائے کہ نیرونا سندھ ندی دوبو گندکی بنا اسنیرونا دی دپایو پن بین بدلی سنیرونا دی د شراب و مزیب اور کئی سنیرونا دی د گبین شاد چی بالکل صفاوی انہار اربع نکم دے چی آیات کی جمع ذکر شکا ندائی سلور تب اشارہ کئی اور دا ہر یو نشاخون جدا شیر بشمار بشمار چلائے بشمار معلوم عالم نے
نبیگی لان دداغے الانہار بیشمار والے بیشمار سندونا ناو بے خپلی دیو نعمتون خپل شد ارگلی چھ مکان شترے خیستہ مکان دے خلاکن خوراک پکشتا ہوگا دویم نعمت سی خوراک دیر خب بنگلے خوشی خوراک درک پکینی سب ہے کہ جنت قسم خوراکو نبی خوراکونم پائے کے قسم قسم میں وجات قرآن نور غینوں کی تفصیلات ذکر کئی بات تو ابتدائی صورت تے بڑے باپ کے دیکھ اجمال روڑی اجمال قرآن رس بیانوار ذکر کری پائے در سے ذکر کی دوام در رزق دوام در رزق پداس طریقہ چی نفرت تین کی حاصل در رضا ہے دا جنت دا خوراکو نامی شئی اور پداس طریقہ چی طبیعت تین نفرت نکی ولی کلما رزقو منها من ثمرت رزقا لفظ کلما دلاز کی پارواح اشار لب کلما کی دی تجد خوراکون انقطاع کی لا مقطوعت ولا ممنوع ختمی کی بنا ہر اخدا کار جاری ہے رزقوی بیا بصیغہ نہ مجهول سرا ولے وے اشار سے خدمتگاران مرے بیشماری پخپل و تکلیف نہ کہ خدمتگاران دی بیشمارا غلمان دی ای ویروڑی ویندان دی ای ویروڑی ملائک بیم د تروڑی پخپل امراضی رزق دل تبمانے اعطاء ورکول منها راجی دے جنات تا لیکن جنات ہونی میوی لکھا ثمرتن دد تخصیص پو اشجار پوری لیکن جنات سر تعلق ہوتا دد سامان دا میوی دا ونو رزقا مفعول مطلق در رزقو خوراک ورکڑشی خوراک یا رزقا مفعول لہو دے لاجل رزق ورکڑشی دائنا سمیوا دا پار دا خوراک چدا اخرے قالوا هذا الذي رزقنا من قبل دا داغی و خصوصیت جدی آیت کی ذکر کرے والے نے ذکر کرے دی وہی دہاغ دے شرا کرے سے منتدین مخیم جنتیان مدا کلمہ ہوئی داولی ہوئی اور خود دیر خوشحالے دوجی یرا اسم گا ڈوڑا کھوڑے گا کہ اسم کھوڑے گا اس دن الگ مکے میں کھوڑا اشار دے ترزق نہ قطع کیے حال خوب کداد سرور خوشحالی دا دویمی هذا الذي رزقنا من قبل دمخ کی سرے و تشبیب ذکر گئی اوائے کے حکمت بدائی چارو سے متشابہین سر متعلق کی حکمت دارے کہ میوے اور ذات دا جنت متشابہ کڑی دے پارے چی نفرت تے نکی دا سے وہ خوراک تعالی سوکروڑی کہ پی جنینا کڑیر خوگی گا ام تے نخوری یا طبیعت میں نواری محکمی شرطا ندی لی دلے سبے اخرم ہوئی خان هذا الذي رزقنا من قبل من قبل کی بھی دعا تفسیر وان یو خدا دے یو روایت کی قبل مراد دا دنیا
دا خواہ شیرے چی پا دنیا کی منترا کرے شو دا دنیا دا نعمتون سر پا رنگ کے مشابہ ہوئی ذکر بداوی چی دا غشیو دا بکل ہوئی مخی دا خوراکنا خوراک لانی کڑی ہوئی چی دا خواہ دنیا کی مکن دویم دار من قبل آلے چی مخی دا دی ظلنا فری جنت کے اگر چی کل مائلو خواغینا اول ظلم مستثنا کا ہر روستنی ظل کی بوئی جامخ کے ظل چمگا قرآن دا سے ہوکا آذا اللذی رزقنا من قبل بیام فہازا کے بالاتفاق تشبیح حضرت داو سوکنی چی ویلے چی دامگا مخ کے اوکھوڑ مخ کے داو کھوڑ نہ ددی پشانتے ہو هذا مثل الذي رزقنا من قبل دادا مخ کے پشان دے مخ کے منگ لرا کرے شدا بیا غشان داولی کم زینا چی میورا پری کی کن روایت کرائی چی دل بلا نی رانسی چی دائے پزیوات تبلا پیداش اشارہ شو بیا آدم قطع تچی ختمی جنا تو گورا دینا ہمگا اسو خوڑو دارے بیا شیر بیا وطی خرو شادی نے کہ بل تفسیر کرے معنوی اور طبیعت اشارہ کی رول معنی چاہد اللذی رزقنا رزق نمراد دے کس طرح توفیق دے اور هذا جزاء اللذی دار سنان جزار دا عمل چملے توفیق را کرے شو خدا ظاہر نہ خلافی اس دے پارا وجہ ہوئی داولی بدی ہوئی چدا محکم لرا کرے شو ذکر چی وہ تو بھی متشابہ او بماندے اس دے روڑی کی بدی تا دغا رزق دغا روزی متشابہ دے اول پشان ہر استنے دمخ کی سروا مشابہ ہوئی اور اتفاق سے بدی چی تشابہ صرف پر شکل کی بئی اب من وجی دائے خواندونا و مزی اغا خمالا عین رات ولا اذن سمعت ما اوفی لهم ادا دلیل کی بڑی متشابہ چی کنا اطلاق پائے کی چھپائے کی من وجہ متشابہات لیکن صفات دا اللہ تا متشابہ ہے نسمانا متشابہ دی پیدوار دا کیفیت من وجہ دانے سے بالکل متشابہ نو حاصل ہوں ادارہ وقت چرام میوی چرے منقطع کینا بس کی بنا طبیعت سر مطابقی دے مستنعمتون ندارے مکان شترے خوراک شترے جوڑے اس پکار دا وعدہ دینی یا کوڑ ناستے سمجھے گو آگے وَلَهُمْ فِي أَزْوَاجٌ مُطَهَّرَةٌ دغی جنتیانو دپارا پتنگی جنتونو کے فی ذکر مقصد فی ہا کرے دانری جددی ازواج ترے کم دیش ترے باش ترے نہ فی ہا جنت کے بھی ورسرا ازواج جوڑے وئی مطہرتن پاک ساتھ لشے ازواج جمع الزوج زی و جن جم چلے دلالت کی پا موافقت و پا مشاکلت دیو جنی شکل ہے یو شے بل سرے مناسبت مشاکلت دینا آئی تو زوج ہوئی کنے جوڑائی دی زوج و فرد بلے کی معنی تو جوڑا خراجی بیا تزویج تو ہی نکاح کول قرآن کریم کے ذکر دے ڈیر معنی راضی
سنگ راضی زوج کله خو تزویج نکاح دنیاوی ته وي زوجنا کہا کله نکاح اخروی ته وي آخرت کې زوجناهم بحور عین اللہ فرمائی حور عین بولا پا نکاح ورکم نو کله زوجان ستوئی دعا یوم الذکر بالمؤنث جوڑا ہے اگر شخص خاون نہیں جوڑا ہے شد یزوجهم ذکرانا و اناسا کله تزویج ویلے دے روح د جسد سره او ځای کول و اذا النفوس زوجت کل زوج صرف خاون تیرے تن کے زوجن غیرہ بل خاون کل زوج خود تیرے استبدال زوج مکان زوج مذکر لفظ دوڑوں کی استعمالی ذکر جوڑا ہی رکھا نو کل زوجی قسمون دا بوٹو تیرے زوجم بہیج کلے پساروں کے جوڑے تا ازواج ویلی سمانیت ازواج اسے آئی کہ مذکر مانشتا کا کلا ازواج ویلی انواع کل شے پارسیس کی قسموں نہیں مناسب قسموں نہیں خلق الازواج کلہا کلا مالدار تیلی چیو بل سر مشابہت دری مالدار ہے کی ولا تمدن عینیک الی ما متعنا به ازواجا منهم یو شان مالدار پختو کی یو شان نو دارنگی ازواج کل قسمون تیری نفس اقسام آخرت کی رسی وکنتم ازواجا ثلاثا در قسم بشائے نو اکثر پری کی ماند جوڑا خود مناسبتی کل کل نفس تقسیم تیل شد قرآن کریم کی کل نساؤن وی نساؤن زنانا یہی تو امراتن اور یہی سے کل زوجن ہوئے فرق دری پہ استعمال کی دار ہے چکل دخذ خاون یو بسر جوڑا سی نازے کی لفظ زوج استعمالی موافقتی موافقت صرف طبعی نہ موافقتی دینی اغاصل موافقت تے دینی یوی دا دین یوالی تے اعتبار دے ذکر حدیث کے راضی تنکح المرأة لاربعین خلقو کی عادت تے ودنے چکئی کنا سلور قسمہ کئی سکئی لمالہا ولجمالہا ولحسبہا ولدینیان دا سلور قسمیں سو گردی پا مال پسیرہ مالدار خزگو مالدار کورانائی سو خائص پسی گردی لجمالہا اور سو سرے پا نصب پسی گردی اور سوک پا دین پسی گردی دیندار گردی نہ حدیث کی بیاوی فلسفر بذات دین تربت یداک دیندار گو رہے کامیاب بشے او کنی گورے لاس پر بخاروں کی ککڑش نہ حدیث کی اشارہ دیتا موافقت دینی گو رہے دا موافقت دینی تا زوجوی دیو جنہ کلی چی موافقت دینی شتا دخذ خاون نائی تا ازواج وی زمن دا نبی صلی اللہ علیہ وسلم بی بیان ہوتا ہے ہر دے کی ازواج وی وازواجہو امہاتم بی بیان دا نبی ازواج مقام دا صفتی خان وہاں کلے چھ خطابات ہوتا کئی کنا زوجیت تا حال تکی مقصد نہیں وہ یا نساء نبی یا نساء دی دو خطابات احکام کلچ موافقتی دینی نہیں
یا موافقت دینی وی لیکن مقصد اتکیمو سی صفت خاصہ دا زنانہ مراد دا دو زین ہے، یا خود دینی موافقت نیست ہے نال تکی زوجہ نے ذکر کی امراتن، لیکن سورہ تحریم پا آخر کی دا نوح علیہ السلام و دا لوط علیہ السلام پیغمبران دائی بی بیان خیانت گرے پٹ پٹ کو فرقہ ناغی تے ازواج نہیں ہوئے، اگی تے صرف امراتان ہوئی، امراتن ضرب اللہ مثلا الذین کفروا امرات نوح و امرات لوط لسماء سورہ تحریم. یا بل طرف گورا خاون دے کافر دے و خدا مسلمان دینی موافقت رانے کا اور پسی ہوئی ضرب اللہ مثلا للذین آمنوا امرات فرعون دا فرعون خزا دیو دا سی مقامی سپاہی کے امراتن استعمالی موافقت نیست ہے. دوی ماغذی چی موافقت وی لیکن دا خزی صفت خاصہ مرادی لکا اولاد روڑل نال تک امراتن ذکر کئی لکا سورہ ہود یو آیت کی ابراہیم علیہ السلام دا زیر راغ ملائک راغ وامراتہ قائمتن وامراتہ خلقت مخالفہ نما کچھوں کی دو بچی مقام دے اور لفظ زوج ہموے مشترک دیتا نال تو صفت خاصہ بکار دے ذکر امراتوں نے اور جنت بی بیانی چلے طول موافق دی بالکل موافقت تے اد موافقت کاملہ دے بیا دین ہم یو دے دین ہم یو دے عمر ہم یو دے اطرابن عربن اطرابن شکلون ہم یو دی موافقت بالکل پورا ہے. بل وصف دے مطہرتن معلوم زوجہ کو دنیا کم کے دیشی فضقان کو جوڑ بجوڑی دینی موافقتی خدا بل مصیبت تو گوا دنیا کے گنگے دی ریخا گند سیزونے شدائنا نفرت کی اور خاص کر بیبیانوں کی ڈیل بیا پن احمد کی کمی راغ کا جنت کی سری مطہرتن لفظ کے دیر تاکید دے ولے طہر طاہر التطہیر باب تفعیل کے تکسیر مراد نیر پاکول بیا اسم مفعول ذکر کرے پاکی کڑی شیرین پاکی ساتلی شیرین یو شید پاک بھی لیکن بیا گندشی سکین زینا بیا ایو آگے چی پاک ساتلی کی ہر وقت ہدایت تنظیف کی ذکایتا مطہرتن چا پاکی کڑی فائل اشتا اللہ دے کنا دا ملائک ندید پر آپ آئے جنتنوں کے بیبیانے جوڑے پاکی ساتلی شیم فی الخلق والخلق پیدائش ہم پاک تھے دنیا گندگی پچی نشترے نارینوں کی نشتہ حدیث کرا دی لا یبولون ولا یتغوتون ولا یتمخطون پوزی نشتلوی چاہ سنی را سنی خواست یا یخنے والی شرط جمی کی دا کار نشتہ بلغمون پکی نشتہ دارنگ بول و غایت نشتہ حیض نفاس وغیرہ نشتہ مطہرتن فی الخلق والخلق اور اخلاق بالکل پاک نہیں. دادرے نعمتونا غڑغڑ ذکر کرل مکان اشترے خوراکونا بکشترے مرگری جوڑا اشتا یو سلورم سے تاکید دپارا ذکر کئی
دا مستقل نعمت نہ دا دے نعمتونو دوام دے. سوال دارے کل سڑی لا دا نعمتونو حاصل کی خوشنن ای او سبا نہیں کی کری جیر دا خمڑا یو روز دو بینو یو کال دوش پیتا کال او یا کال بئی بیا خوب نہیں دا دنیا خوشحالے پرے غم کی ککڑی جنت کی دا غم شتاوی نا ہم فی خالد وهم فیہا خالدون خالدون دا خلود نہ ماخوذ اور خیل عمدال دلالت کی با کلکوالی و میشوالی وان یو شیخ ثابتی کلکی یا ہمیشہ نائبانی خیل عمدال استعمالی خلدن عربے کی زڑتم ہوئی صبر جزرشتر بدن پہ کلک دیکھا خلود کلم مقصد طویل توئی چڑیر مودئی سارا والو بان غریب خخ کا کنو شیڈ اڑاوے پہ کولا آئی تبے دری گٹے چولے دریو گٹھ تبے خالدات شدہ پرچیدہ سی خلق تی سفرو کی آگا گٹھی دا سی پائد شی جان غریب گٹھی سلاس الصافی والدیار البلاقع دانگ خلود کلس توئی بیا عدم فنا ہمیشہ ابداً حس فنا پہ نراج دا لفظ نے کلے خود نفی کڑے دے نفی دا انبیاء مبارکی دو دلے نفی کڑے دے کہ پر دنیا کی خلود نشتا وما جعلنا لبشر من قبلک الخلد اس بشر لا چستانمو کی تیرشی منگا خود نہ دے کر دو لینا بچہ لگا خود دو کر دے کہ فنا پہ نراجی 10 سکنشتا بشر کی اور خلود ذکر کرے تو جہنم اور جنت پبارکی جہنم والو پبارکی یو کم دیس کرتا خلود دے آیت میں ذکر کرے اور دو کم سلویس کرتے ہیں جنت پبارک ذکر کرے اگر دو خود دنیا میں نفی شفت تول نہ شپیت کرت بیا خلود سے تو دل تبیا سے خلود مراد خلود دے بیا دوام ہمیشوالے دستی دو عمر دوام یواز نہیں مراد بلکہ دوام د نعمتونو کم نعمتونو چې مخکې بیان کړل سره د دوام د شخص نه تب ما میشه نعمتونو وما میشه ابن جریر وی دامان د خلود دوام و بقائهم فيها على ما اعطاهم الله تعالی من الحبرت ہمیشہ بھی سردا نعمتونو چې الله دل ورکړي نمان بیدائی دی پدغی جنتونو کے خالدون ہمیشہ بھئی سرد دائن نعمتونو نام رسمانا دا جنتونو بیم ہمیشہی جنتیان بم ہمیشہی دا جنت دا نعمتونو بم ہمیشہی دا ٹول کی راجمہ کی دیتوی ہوں فی خالد دا نعمرات جوازی جنتیان بم ہمیشہی فی ہائی اسرے لے دام دلی ویلی چدائیں جنت بامیشی اور خلق بتی مڑکی نا کیا سفائدہ شو آیا سریو پہ بانی چی جنت نہ فنا کی اللہ قول دے جہمیہ اور بعض معتزلہ اگر چی جنت با فنا کی یو دا جہنم آگلے جدا اغم جدا مسئلہ پاغم نہ فنا کی دد دو سرید پا بارد جنت کی دائیں بشارت بیان کامل زیر کامل و خلق دا پارا دری مسئلے سر دعوت متعلق سے اعبدوا ربکم
ان اللہ لا یستحی ان یضرب مثلا ما بعوضة فما فوقها فاما الذین آمنوا فیعلمون انه الحق من ربهم واما الذین کفروا فیقولون ماذا اراد اللہ بهذا مثلا يضل به كثيرا ويهدي به كثيرا وما يضل به إلا الفاسقين. مخی چکل دعوت بیان شو پائے تخفیف و بشارت بیان کرل مخالف فلک چیلی اس دائی کار ذکر گئی اور دائی جواب ایو خلاول وی مونگا رشتین والے نمان دانا منو چیزاد اللہ کتاب دے و رسول دے. اول سوال خدای دخل دائی جواب شزے تاسو مقابلہ کے مناظرہ کے وہ سے بل سوچو کو شرازیں چی بل اعتراض کو بل اعتراض کو پری کتاب کے مثالوں نے دا نبی مثالوں نے ذکر کئی اور مثالوں نے چلے دا اللہ دشان سر نہ خائی نو دلیل سے جدا دا اللہ کتاب نہ باطل پرس پلی دعویلا دروغ دلیل پیش کی غلط اور دلیل منگویلو اصل دار و مدار پا کبرا بانی کرا منطقیان صغرا والے جملہ ٹک دے چھے پا قرآن کی مثالو نشتا دا ہونگا منوشتا بگی خدا دویم خبر دے سر زم کول کہ مثالونا دا اللہ رشان سر نخائی دا اللہ پا کتاب کے مثالونا نہیں پکا دا قول دلی غلط تے سنگ پیدا ثابتی چیزا دا اللہ کتاب نہ ہے تو مسئلہ کیا ہے ہمیشہ ہے کتاب پیش کی دی بگوری گوری جر سنگ اعتراض کو دی بھائی صاحب پری کتاب کے فلان کے غلطی دا غلط دے غلط خبر دا بچ نو آسان لے کر بندہ کتابی ہوئے تو بندہ دے نو غلط سے ہوئی کہنا یا زید وپا کی غلط سے نو کل سے دا اللہ کتاب دے وطا اس دا غلطی پا کہنا مانا دتم شبہ جواب دا شبہ پری طریقہ ہوئی شبہ نہ ذکر عام مفسرین آن ذکر کری چدے منکرین ہوئے اللہ یستحی اللہ ان یضرب مثلا ذریع الفاظ داو ایا اللہ حیا نہ کی زدین چ مثالوں نہ بیان نہیں بلکہ کئی کنا سوالی کل پر جوابی کارا حاصل دے جواب سے اول خبر کو تسلیم منن منو چ مثالوں نشتا اللہ پیش کی دا کو تسلیمی جواب ہے لیکن دا خبر ہے کہ مثالوں نے نہیں پکار دی مثالوں کی فیدشتا سو فیدنا اول فیدنا تمیز بین الفریقین ادویم فیدنا تمیز الاثار بے فیدے ہونے شکا مثالوں کی کلدا مثال سر پاری دا دوارو ڈلو فرق معلوم شی اور فرق پہ اعتبار دا آثار سر معلومی ادا مقصد دے دا قرآن کریم دے پارے چیز خلق و فرق معلوم شی اور دے پارے چیز ہدایت والا و ضلال والا معلوم شی دا قرآن مقصد دے گا دا قرآن دا مقصد دا پارا مثالوں نے بالکل مناسب راغلی مثال خودی تنوی سے ممثل مثال اور تون کے تا محتاج نہ مخاطبین ہوتا محتاج اللہ ہوتا نہ محتاج جواب کی بڑی طریقہ چار دن دے سر لگولے خربت الآیات کی سرے ربط الآیات کی مناسبت شوتوی متشابہ و جنت کی امثال دا دنیا ہے
دو دنیا دا نعمتونو پشان میوو پشان تے تو بھی متشابہ کر لگا سنگ چل اللہ تعالیٰ دنیا کی تمثیلات پیش کی پا جنت کے منداں سے تمثیلات کی اور حقیقت دے گئے جدائی ناول جملہ موئے تسلیمی دا اور تسلیم کی بیا مبالغہ رتا کی دے بارک عام مفسرین لکھی کلچ مشرکین نے مکہ اعتراض کو چدا کو یہ صورت کے اللہ مثال پیش کرے دا مچ سورہ حج کے سورہ کبوت کی مثال پیش کرے دا کبوت پری بندے دیر بدو لگے دا مشرک بانے دا بد لگی کنے چھتو تے استا بابا مچ نشی جوڑو لے مچ دے والا پتہ طریقہ مثال کے پیش کر کہاں کبوت دے والا تے خپش اعتراض کچھ دا اللہ نے دیو اللہ ترزان نے خود سبب نزول دے کہ مناسب نے بولے آپ مدنی صورت کو روشے نمکی نائی شیٹے رو لے گا سوال جواب رو لے گا انتے چور سینان تبے اعتراض کرو بیکار کانتے اعتراض کرو جواب والا نور کو انتم دا مناسب نہ ندویم قول دا سند پلے آسرا سیوتی دا اسباب نزول کے چدا مکی مثالوں تیر شل مسلم کا مسل اللہ استوقد نارا او کصیب من السماء پتہ ہے کہ سوچ چکو گا دچا مثالی سے پیش کو دائی بدی بیان شوا ایسے پتیاروں کے پادش مڑا قرآن سر دی دشمنی کولا قرآن نے تو گورا غوگونا بند ہے اللہ بدرا گیر کی کرے ارگلے چدنی بدی پتہ مثالوں بیان شوا دے یہود و دا منافقان ناغی اعتراض کو چلے مثالوں تساجت اللہ جواب کی بے ترقی اول ان اللہ ان جواب شک کی راضی کا جواب دے اعتراض کی یقیناً اللہ تعالی ان نسی تاکیدی حرف حروف مشبہ بالفعل دپار د تاکید ان نسی اصل کے فعلی معنی سے تحقق یقینی خبر شک پکنی خلق علی بے شک عام نحویانی دا ان معنی صلی تحقق ثبوتی معنی یقیناً ثابت کا یقیناً اللہ تعالی حیان کی دا بیان اولد مثالنا ہر قسم مثال کی معاشی و قدائن زیادی دن حیان کی بلکہ پیش کی کل سے ضرورت راشد مخاطبین لا یستحی مخ کی صفات سلبیہ تماش مارلو سا صفتون سلبی مانے کہ اللہ دزان سلب کری ہوں میں سلب کو ہمارے سے سلبی دو قسم ہو یو صفات سلبی مطلقاً ایو سلبی موقتا مقیدا صفات سلبی چامیشہ دا پاری ہمیشہ اللہ نے مسلوبی او نور دینو کی راضی لا تاخذو سنۃ ولا نوم واللہ بغافل یو صفات سلبی مقیدی کہ کلت سلبی و کل نہیں یو قسم دائر سلبی و بل قسم نہیں اس بات ہوں گی یو دے اس بات شی اور بل دے سلب شی لا صحیح نری قبیلے نہ دے ولی حدیث کی راضی اللہ تعالی حیانا کرے حیی کریم اور حیا والا دے حیی صفت دے حیی آیا صحیح من العبد یو بندے یو بڑے راجز ہے دعا کی اور لاس پور تکین اللہ ہوئی زحیا کو نہیں واپس کو مرگا سور کو ملا نہ تک حیا صفت ثابت شکا ہے اور دیدے کہ لا صحیح
سلب کنا دا یو قسم سلب کو شاید سو یا یضرب مثلا یو قسم تین سلب کرے اور ضرب المثل کی بیا دو مقام دی یو مطلق حق بیان اول پائے کہ اللہ تعالیٰ ہوئی سورت احزاب کے اللہ دا حق بیان اول نہ حیا نہ کئی کہ حق دیوی اور اللہ کی عزت بیان اور سورت احزاب 53 کے واللہ لا یستحی من الحق انت مقید کرے بنفس حق ادیدے کی دا حق یوم مثال پیش کی یو جزیہ حق ستوی لکا ضرب المثال مثال بیان ہوئی دینم اللہ استحیان کے دا لفظ استحیاہم دا قبیلین لے کہ صفت دا اللہ ہم دے صفت دا بندم پر صفت دا بندہ کی جدا معنی کوا پر صفت دا اللہ کی جدا معنی تشبیح بنے کے انکار بم نہ کے تعیل بم نہ کے دانی جیسے دے استحیاء تعیل اکڑے چھے نمڑے استحیاء نہ مراد بلکہ مراد کسی پر خودلہ و منع کے دل چادا معنی کرے اور چاہ تشبیح کرے کہ بس حیال اللہ و حیال مخلوق یو شیر مشبہ ہے نہ دیکھ معاملہ رہے شکم فہم صفات کی استحیاء دا بندست دا آنگا یو عارض چیرے منعقی دل دے ارتکاب دے او سیرنا چھ ناکاری شرعن یا ناکاری عادتن یو عارض پیرائشی ناکار کار نکی دا شرم دو خلقو نشرمی یا ناکارنی فاسد دل شرم وردی آغاز کی شرم خود حق نہیں پکار بعضی خلق کئی تو پہ بانگ ہوا ہے کنا فیر مال شرم بانگ نشم حیا راش یو دو امور مباحون حیا او پکار سنگا میل مان راغلی چھیڑ اڑے اکڑا بیم تکیا والے گپ شپ لے گئی پکار خدا وشت لے تنگول ولی گئی لیکن خاون دکور حیا کی او تسنشی سورہ احزاب کی دا صفت دے نبی بیان کرے نبی صلی اللہ علیہ وسلم حیا کی میل مت نشی رشیزہ پاسا ماوری دکار او باسی و اللہ عزت آئیم کہ تنگول مکوائے دیت استحیاء من المباح ٹھیک ہے بندہ کی راجی مدہ اللہ استحیاء صدا بس دا معنی دا حیا کول ظاہر مدارس زمانہ قبیح کار اللہ نہ کئی بالکل نہ کئی قبیح سے لکا حق پر خودل نہ قبیح ہے دس نہ کی اللہ او کم قبیح کار سے دے اللہ داغینا حیا کئی حیون کریم کہ بندہ تینا غاڑی پا جزائے اور اللہ بیاو شڑی چنا رکشا نہ حیا ورزی والا اگر صفت ثبوتی ہے ان یضرب مثلا ظرف وحل تو ہی کر بل ضرب دے پو راضی پمانند جوڑاولو ضرب سی جوڑاول ولانم پر ضرب سراسلی کی لکہ زرگر آج سرو ضرب سپینو ضرب نفس شئی جوڑی سٹک والا راپری کر ہم بکی ضرب کئی سوک پہ ٹاپا وہی دا سکھا دے تم ضرب ہوئی دل دے چھ مثلا ذکر کرنا مراد سے وحل نوی یہ اس چیز نے مثال جوڑاول جوڑی کی و بیانی کی دے تو ضرب المثال ہوئی مانا دے جوڑاول پکیرا لگا قرآن داڑیر استعمال کرے وضربنا لهم الامثال انتہم ضربنا لے کل فعل ماضی سے ذکر کی کل فعل مضارع سے ذکر کی
اولے فعل مجہول سرم ذکر کرے یا الناس ضرب مثل فاستمعوا له بیان دیشی او مثال ضرب المثل تولی ہوئی یہ اس چیز نہ پہ اس چیز ٹاپا ہوا ہے میں نے جوڑے کی شدام مثال کی تا پیش کو ذکایت ضرب ہوئے مثل معنی میں تیرے شوی دل دبوانے مثال نمونہ دے اس چیز مال لفظ دے یا تاکید ددنا کھیری دا مثلا دپا رہے ایو مثل امکان ہر مثل چی تعمیم ہو کر یا بعضی ماں موصولہ ہے اور مفعول ثانی دے زیاد ربا دپا رہا جوڑ کی مثل ماں دے اس چیز نہ دے اس چیز مثال جوڑ کی کرے دائن بدل لے پاول مانا لفظ دبعو زتن اور تخصیص بعد تعمیم سے بیانی یو مثال مثالوں ہر یو مثال چی خلق و سوال اصل کے دا کو چدان نبی باریک باریک مثالوں نے ہمارے سڑ پیش کی نرے نرے خبریں کی ندائد نریواری اس ذکر کی بعوضتن معاشی دا مثال کا معاشی فما فوق عین زیادتی معاشی تو ضرورت رائے مخاطب و تو محتاج نہ غپ مثال کے پیش کی مجھ پر مثال کے پیش کی عنکبوت پیش کی باران پیش کی اور پیش کی سوقت نارا تعمیم دے فما فوقہا بعوضتن بعوضتن معاشتوی اولی دیتوی بعضن دیکھا نا بعضن اصل کسی ٹکڑا جدا کول ناڑے روان شیر سخت سرمن کی اخفل خڑتا مرو منڈی اصڑی نے ٹکڑا جدا کیا بعض سے نے جدا کیا چیچل کئی بعوضتن کل دے تبق ہوئی او دان لفظ بعوضتن کا نریو کا غٹی دے کہ بولے تخصیص کو دے تخصیص کیا اشارہ ہو دیتا کہ اللہ تعالیٰ مثالنا یا اسماء دا حیوانات ذکر کری بقرآن کریم کے نمونہ دا حیواناتو داغے انواع داغے قسمونہ تقریباً وہی سے ذکر کری 27 دا بعوضہ کلا عجل سے غوا خنزیر حمار طیر مرغان خیل و انعام اصول ڈنگر ساروی درندگان کارغہ شادوگان گڑان بیزے اوخان اوخ کے ادر قسم بیل جمل ناقا ذکر و مانس مرانو کے دے قسمنا حیا جان و ثعبان مولخان ذکر کری قمل دفادے سپگے سپگے سندخان میان ذکر کری حیتان کل سپے زیب شرمخ بغال خچر نمل میگے دانے کے ہودھودے ذکر کرے کبوت ذکر کرے دعوت اللہ اور فراش پتنگ اتیش کے سرد فراش اتیش پر اصولو کی نرے سیسرے بعوضہ نشورو دا نری نہ کئی پٹولو کی غٹ سرے فیل اتی ختم کرے سرے پاچی بان علم ترکے فعال ربک و اصحاب الفیل دا سی کتاب دا اجناسم پہ کرا جمع کری بلدار مخکنوں کتابوں کے یہود و نصارا پہ کتابوں کے پئی کمدا مثال دے مناسبت دپا رہا او یہودیانو او انجیل والا ولے اعتراض کا ہے تو انجیل راڑو چتا دا پہ ما شوق ہے مثال کے نہیں پیش کرے ولے اعتراض کا ہے
اور ماں کے بیتراز کی بیا پہ تو مثال کی پیش کی دے دنیا پر استعد پارا حدیث کی بلکہ زدے وزر پیش کرے لو کانت الدنیا عند اللہ جناح بعوضۃ ما سقى منها کافرا شربۃ کہ دنیا اللہ تعالی خواہے کن اسور معمولی وانت کے خواہے دماشی دو وزر عمر خواہے نو کافران تبیتی او ساس کے نئے ورکڑے خدا نے خواہا نالتے جناح وزر د معاشی په مثال د دنیا کې پیش کړي چې دومره سپکه د الله پنځ دارنګ بعوزه په مثال کې پیش کړي چې ګوره د بعوزه په شان مکیږي بعوزه چې کله وږي کنه په خلکو چکونه لګي بعض خلک وږي شي کنه غلاګانې کوي او یا سکیو بیزتی کوي خلکو دا ظلمونه مکو اور بعوزہ سے کلا کلا مڑا شی کر پاگ دیوانے مڑا شی گا کب پخپلا مڑا نہیں شی ستا اللہ سوتا ورسی اور تختے دے نہیں شی گا نو کل چیزا ہوگی